بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم أصدقائي في تتمة الدرس Employer des indicateurs temporels. استعمال المؤشرات الزمنية. Recopier et complète le texte ci-dessus par les indicateurs de temps de la liste suivante. En 1936, en 1895, en 1964, au début du XXe siècle. دونك كما كتلاحظوا في هذا التكست هناك فراغات يجب أن نملأها بالمؤشرات الزمنية اللي هي السنوات 1936 1895 إلى غير ذلك. Inventé par William Morgan، اخترع من طرف ويليام مورغان. Professeur d'éducation physique américain، أستاذ التربية البدنية الأمريكي. Le volleyball fut organisé et défini en tant que sport seulement. الكرة الطائرة تنظمت وتم الاعتراف بها كرياضة فقط. Ce sont surtout les pays baltes, la Russie et la Pologne qui le pratiquaient alors. هناك فقط les pays baltes بعض الدول كروسيا وبولونيا هي التي كانت تمارس هذه الرياضة. En France, considéré comme un sport de plage، في فرنسا اعتبرت كرة الطائرة كرياضة الشاطئ sport de plage. Il n'a connu de succès véritable qu'avec la création de la Fédération française. يعني ما عرفش النجاح الحقيقي ديالو إلا بعد إنشاء الفيدرالية الفرنسية. Reconnu comme sport olympique à Tokyo، اعترف بالكرة الطائرة كرياضة أولمبية في طوكيو. Le volleyball connaît une popularité croissante et ce sport compte aujourd'hui plus de 65 millions de pratiquants dans le monde. الكرة الطائرة عرفت واحد الشعبية متزايدة، وهذه الرياضة يمارسها أزيد من 65 مليون ممارس في العالم. إذن نحاول نملأ هذه الفراغات بالسنوات. فكما قلت سابقا في الدرس هناك السنوات اللي عندنا 1936 1895 1964 هنا au début du 20e siècle بداية القرن العشرون. فيجب التعامل بذكاء مع النص. وخا ما فهمتش الجمل نشوف السنوات من الأصغر إلى الأكبر. دونك أصغر سنة هي 1895 كتجي من وراء 1936 ثم 1964. إذا هنا غتكون انفونتي en 1895 par ويليام مورغان، اخترعت سنة 1895 par ويليام مورغان. Professeur d'éducation physique américain، le volleyball fut organisé et défini en tant que sport seulement. هنا غتكون au début du 20e siècle، يعني كرة الطائرة تنظمت واعترفت بها كرياضة فقط في بداية القرن العشرون. هنا ثم هنايا عندنا en France considéré comme un sport de plage، il n'a connu de succès véritable qu'avec la création de la Fédération française. الفيدرالية الفرنسية تنشأت سنة 1936 1936. ثم أخيرا
اعترفت كرياضة أولمبية في طوكيو سنة 1964. 1964.